السلام علیکم ویورس، ویلکم ٹو مائی چینل کریٹو قرآن۔ ویورس، آج جس صورت کی میں تلاوت کرنے جا رہی ہوں وہ صورت قیامہ ہے۔ سورۃ قیامہ قرآن پاک کی 75 صورت ہے۔ اس کی 40 آیات ہیں، 2 رکوعات ہیں اور یہ مکی صورت ہے۔ ویورس، سورۃ قیامہ کی فضیلت ہے، جو شخص ہر جمعرات کو رات کو یہ صورت پڑھے گا عذاب خداوندی اور قبر کی تنگی اور دیگر رنج و عالم سے خلاصی پائے گا۔ پاک پانی پر دم کر کے پینے سے دل میں فرحت اور رغبت پیدا ہوتی ہے۔ آئیے اب اس صورت کی تلاوت سماعت فرماتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ألن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر اماما یسأل ایان یوم القیامہ فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر كلا لا وزر إلى ربك يومئذ المستقر ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر بل الإنسان على نفسه بصيرا ولو ألقى معاذيرا لا يحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة وجوه يومئذ ناصرة إلى ربك ناصرة ووجوه يومئذ بعصرة تظن أن يفعل بها فاقرة كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا تصدق ولا تصلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمتع أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر على أن يحيي الموتى صدق الله العظيم۔